ایک ایسی صلوات پڑھو جو حرم امام رضا یاد آ۔ سب توں پہلے دعا ہے سید ہوݨ دی حیثیت وچ، جتنے مومن ذکر پاک کی ٹرے ہو، مالک تہاݙا ٹریا قبول فرماوے۔ میرے بھائی دا صف ماتم وچھایا، مالک اپݨی بارگاہ چ قبول فرماوے۔ جتنے بزرگ لڳدے دنیا توں ٹر ڳئے، مالک درجات بلند فرماوے۔ جتنے مومن نیک حاجات رکھدن، مالک پورے فرماوے۔ جتنے مومن بے رزق ہن، مالک حق حلال دا رزق عطا فرماوے۔ جتنے مومن بھیݨ تے بھرا دی نگری واسطے سکدن، مالک اسے سال بھیݨ تے بھرا دی نگری ݙکھاوے۔ اللہ اتنے تک کہیں مومن کوں موت نہ ݙیوے جتنے تک 14 راضی نہ ہو۔ لنگر نیازاں، امام حسین دی عزاداری، امام حسین دے غم وچ رووݨا، اے مجلساں، اے شبیہاں، اے ماتمداری، اے سبیلاں، اللہ تہاݙیاں نسلاں چ ایویں جاری رکھے۔ وطن آلیو، ہکا صلوات پڑھو تے پڑھو اوویں جیویں ساݙے وطن دی دھرتی تے عطا ہے۔ اس مقام تے، اس پاک نگری چ میں پہلی دفعہ حاضر نہیں تھیا تے نہ میں ٻاہر توں آیا۔ میں تہاݙے اپݨے گھر دا، میں آپ بانی ہاں۔ اگر میں پہلی دفعہ آیا ہوں، جیڑھی تساں صلوات پڑھی ہے، وطن آلیو، شاید میں مطمئن تھی ونڄاں بھئی دھرتی تے اتنی عطا ہے۔ میں تاں ڄاݨدا بھئی ایں دھرتی تے اتنی عطا نہیں۔ میں عرض کیتے، ہکا صلوات پڑھو تے پڑھو اوویں جیویں اللہ ساݙے وطن دی دھرتی تے عطا کیتی۔ اجازت ہے سائیں؟ بھائی جان۔ جتنے عزادار میرے سامݨے تشریف رکھدے ہو، میں ہر مجلس وچ اپݨی مجلس دی ابتدا بھائی جان انہاں سطراں توں شروع کردا رہنا۔ میں آہدا رہنا، اے ذکر نہ زیادہ مجمع نال ہے، نہ زیادہ دولت نال ہے، نہ زیادہ ٹائم نال ہے۔ منبر تے کھڑاں تے اچی آواز نال کھڑا آہداں، جیویں اللہ دی نماز نیت نال ہے، حسین دا ذکر وی نیت نال ہے۔ مدینے والے وݙے لجپال ہن، آوݨ والے بندے دی نیت ویہدن، حیثیت نہیں۔ اتنے پنڈال وچوں زیادہ نہیں، فقط پنج چٹی ݙاڑھی والے مومن محبت نال دعا کرن۔ میں سید دے آوݨ دا مقصد پورا ہو ڳیا۔ بابا جی، حبش دی شئی چھوڑ کے آئی ہے، دروازے تے آ ٻیٹھی ہے، آہدی کجھ ٻیٹھی ہے، جے نیت پسند آ ڳئی انہیں تاں اندر آپ لے ویسے۔ جیندے کنوں ہتھ ہے، ہتھ ہے، ہتھ ہے، ہتھ بلند کر کے حیدری۔ مہربانی۔ جے نیت پسند آ ڳئی تاں اندر آپ لے ویسن، نہیں تاں ساری زندگی اس دروازے تے میں نبھا لیساں۔ جے نیت اے ہئی، وت عام نہیں ٹرا، اللہ دا نبی ٹرے۔ ہتھ جو ہتھ پا کے آہدے، دھی فضہ دروازے تے کیوں ٻہہ ڳئی؟ ادب دا سر جھکا کے آہدی، جتھاں اللہ دا نبی اجازت منگ کے ویندے، میں کنیز دی کیا جرات ہے؟ محمد مصطفیٰ فرمیندے، اگر ایں نیت نال ٹری جیویں او تھی ہے تو میری فضہ اوویں تھی۔ توجہ ہے جی؟ اس وجہ توں آکھے مدینے والے وݙے لجپال ہن، آوݨ والے بندے دی نیت ویہدن، حیثیت نہیں ویہدے۔ ممبر سمجھیں ہتھ رکھی کھڑاں، قبر حسین سمجھیں ہتھ رکھی کھڑاں۔ تیرے سامݨے سجدہ کیتم، سلام کیتم، جتنے تک زندگی ہے سجدہ ہی کریساں، سلام ہی کریساں۔ کہیں کوں ڳالھ چنڳی لڳے تاں ہی کریساں، کہیں کوں نہ لڳے تاں ڈبل کریساں۔ ممبر سمجھیں ہتھ رکھی کھڑاں، قبر حسین سمجھیں ہتھ رکھی کھڑاں۔ کوئی جھکے لہجے نال نہ کھڑا آہداں، اچے آواز نال کھڑا آہداں، قبر حسین تے ہتھ رکھ کے آہدا پیاں۔ غازی سرکار دے علماں دے درمیان کھڑ کے آہدا پیاں، جھوٹ ٻولاں، 14 سزا ݙیون، تیݙا اکھیں دے سامݨے ݙیون تے ہݨے ݙیون۔ ایں توں وݙی بابا جی بھئی بد دعا ہے کوئی نہ ویرݨ۔ قبر حسین تے سید ہتھ رکھ کے آہدا پئی، میرا مولا حسین فرمیندے، جیڑھا مومن میرے بابے دے ݙتے فرمان تے عمل کردے تے آ کے میری مجلس وچ ٻولیندے، میں حسین وعدہ پیا کرینا، بندہ قبر وچ نہ ٻولیسی، قبر وچ میرا بابا علی ٻولیسی۔ مہربانی۔ توجہ ہے جی۔ اور جیندا ذکر سݨدے ٻیٹھے ہو، مر ونڄݨ دے بعد انہاں دے بابے دی کرسی قبر اچ آ لڳدی ہے۔ کجھ لوک آہدے نہیں لڳدی۔ سیداں وطن ہے، گھر ہے، ٻیا تاں کجھ نہ پھردا، اتنا تاں پھرداں۔ جیڑھے آہدے نہیں لڳدی، صدقہ ایں ویلے دا، شالا انہاں دی قبر اچ نہ لڳے۔ اللہ دے بھیجے ملائک پچھسی، من ربک، تیرا رب کون؟ اگر پچھݨ دے لہجے تلخی ہوسی، جے غصے دے لہجے نال پچھدا پیا ہوسی، میرا مولا علی مونڈھا لا کے آکھسی، بے وطن ضرور ہے، بے وارث نہ سمجھیں، میں علی دا وارث موجود ہاں۔ مہربانی جی۔ توجہ ہے جی؟ اڄ قرعہ اندازی کرنی ہے؟ اچھا، اچھا۔ توجہ ہے جی؟ اس وجہ توں آکھے مدینے والے آوݨ والے بندے دی نیت ویہدے، حیثیت نہیں ویہدے۔ بڑا عرصہ جناب سلیمان ݙاڑھی نال جھاڑو ݙتا۔ ہک مومن میرے سامݨے ٻیٹھے تے اٻاسی توں اٻاسی، اٻاسی توں اٻاسی۔ میں تہاݙے گھر دا، میݙے واری بھاویں 100 اٻاسی ݙیو، اساں قبول کریسوں۔ تے اٻاسی دے ہوندن ݙو طریقے۔ ہک بندہ اٻاسی ݙیوے نا، تے بندہ اڳوں ہتھ چا ݙیوے تے بندہ سمجھیندے پڑھݨ والا بھئی مومن شودا تھکا ٻیٹھے۔ تے ٻیا اٻاسی ݙیوے تے اڳوں ہتھ نہ ݙیوے، تاں ذاکر سمجھیندے بھئی آہدے ٻاہندیں تاں ٹھیک ہے، نہ تاں میں تیکوں کھانا۔ توجہ ہے جی۔ مدینے والے آوݨ والے بندے دی بابا جی نیت ویہدن۔ بڑا عرصہ جناب سلیمان ݙاڑھی نال جھاڑو ݙتا۔ محبت ہی ݙیندا ہئی، پریشان تھیندے پئے ہو۔ بڑا عرصہ ݙاڑھی نال ویرݨ جناب سلیمان جھاڑو ݙتا، محبت ہی ݙیندا ہئی۔ اے ہک بندہ گزردا پیا ہئی تے جناب سلیمان ݙاڑھی نال جھاڑو پیا ݙیندا ہئی۔ اے بندے قدم روکے، جھاڑو ݙیندا ݙٹھا، وت سرکار دے کول آیا تے سرکار والے پاسے ݙیکھ کے آہدے، سرکار، اے سلیمان ݙاڑھی نال جو جھاڑو ݙیندے، اے جنت دا لالچ ہے؟ سرکار فرمیندے، نہیں۔ سئیں، میں ہݨے ݙیکھ کے آندا پیاں، ݙاڑھی نال جھاڑو پیا ݙیندا ہئی، جنت دا لالچ؟ سرکار فرمیندے، نہیں۔ اے تریجھی دفعہ آکھے، سئیں، ݙاڑھی نال جو جھاڑو ݙیندے، جنت دا لالچ نہیں؟ میری وطن والیو، ہر چہرے تے نگاہ ہے، بڑی محبت، بڑے پیار، بڑے خلوص نال پئے سݨدے ہو۔ میں پہلی سطر ہی بڑی محبت نال آکھݨ لڳا بابا جی، جݙاں تریجھی دفعہ ایں آکھے نا سرکار، جنت دا لالچ؟ سرکار دے چہرے تے جلال آئے، ایندی اکھ اچ اکھ پا کے آہدے، خبردار، ساݙے منݨ والا لالچ نہیں رکھ سڳدا۔ سئیں، جنت دا لالچ نہیں تاں وت کیا ہے؟ سرکار فرمیندے، میں ڄاݨدا، توں نہیں ڄاݨدا۔ سرکار فرمیندے، اے تاں ڄاݨدیں، جیکوں میں لکھ ݙیواں، او جنتی۔ جی بالکل، جیکوں لکھ ݙیسو، او جنتی ہے۔ سرکار جنت دی رسید بݨائی، اتے مہر لائی۔ سرکار فرمیندے، ایندے وچ کوئی شک؟ آہدے، نہیں، بالکل او جنتی ہے۔ سرکار جنت دی رسید ݙوہاں شہزادیں دے ہتھ رکھی۔ ایں بندے کوں وی نال بھیڄوس۔ سرکار فرمیندے، اتھاں نہ رک، توں شہزادیاں دے نال ونڄ۔ ݙوہیں شہزادے جنت دی ٹکٹ چا کے جناب سلیمان دے کول آ کے جنت دی ٹکٹ ودھائی ݙوہاں شہزادیاں۔ تے پہلا پہلا لفظ آکھے نے، نانا سلیمان، متاں جنت دے لالچ تے جھکدا ودا ہوویں، متاں جنت دے لالچ تے جھاڑو ودا ݙیندا ہوویں۔ سر چا، اساں تیݙی نوکری تے راضی ہو ڳئے ہیں۔ بسم اللہ۔ سر چا، اساں تیݙی نوکری تے راضی ہو ڳئے ہیں۔ سر چا، اساں تیݙی نوکری تے راضی ہو ڳئے ہیں۔ جنت دی ٹکٹ آئی، متاں جنت دے لالچ تے جھکدا ودا ہوویں، متاں جنت دے لالچ تے جھاڑو ودا ݙیندا ہوویں۔ سر چا، اے جنت دی ٹکٹ آئی، اساں تیݙی نوکری تے راضی ہو ڳئے ہیں۔ میکوں غازی سرکار دے علم دی قسم ہے، اوویں ݙاڑھی نال جھاڑو ݙیندا ہے، سڄا ہتھ ودھا کے شہزادے دے ہتھ رکھیس، کھٻا ہتھ ودھا کے ݙوجھے شہزادے دے ہتھ رکھیس، اوویں دا جھاڑو ݙیندا ہے ݙاڑھی نال، تے شہزادیاں والے پاسے ݙیکھ کے دھیمے دھیمے لہجے نال آہدے، جنت دیاں ٹکٹاں انہاں کوں لکھیندے جیڑھے تہاکوں ڄاݨدے نہ ہوون، میݙی ایہا جنت ہے جتھاں میں جھاڑو ودا ݙیاں۔ جنت دیاں ٹکٹاں انہاں کوں لکھیندیاں جیڑھے تہاکوں ڄاݨدے نہیں۔ میݙی ایہا جنت ہے جتھاں میں جھاڑو ودا ݙینداں۔ اس وجہ توں آکھے مدینے والے آوݨ والے بندے دی نیت ویہدن۔ اے مجلس تاں ہے امام حسین دی۔ تے اڄ دے جیڑھے بانی ہن، او سید عظیم بادشاہ ہن۔ جیویں ناں عظیم ہے، اوویں انسان وی عظیم ہے۔ اکبر دا بابا آہدے، توں دنیا نال تجارت کریندیں، تیکوں اے پتہ کوئی نہیں جو تیکوں واپسی نفع ملدے یا نہیں ملدا، توں میں حسین نال تجارت کر، تیکوں تجارت دا لطف آوے۔ پنج بندے اڳے بھیڄن جیڑھے کربلا بھیڄن، او الحمدللہ کربلا پہنچ ڳئے۔ کربلا دے وچ موجود ہن، انہاں ویڈیو پیغام ہی ݙتا۔ تے بڑے عظیم انسان ہن، سید آہدے مالک انہاں دا سایہ سراں تے قائم رکھے اور تہاݙی خوش نصیبی ہے۔ مولا دی عزت دی قسم ہے، تہاݙی خوش نصیبی ہے جو تہاݙے شہر دے وچ اتنے جلسے، امام حسین دی عزاداری، امام حسین دی ماتمداری، امام حسین دا لنگر، اے صدا، اے عمل اللہ انہاں دیاں نسلاں چ ایویں جاری رکھے۔ تو میں اڄ دی اے 4 بجݨ دی قرعہ اندازی ہو چکی ہے، تو میں سید زادے کوں وی دعوت ݙیساں تے جون کوں وی دعوت ݙیساں۔ اچھا، تساں ہی آ ڳئے ہو؟ تے بھائی محسن کوں وی دعوت ݙیساں، اپݨے ہتھ نال آون تے پنجویں قرعہ اندازی، پنج خوش نصیب۔ اے چوتھی؟ اچھا، پنجویں ہک ہووݨ گی۔ اے چوتھی قرعہ اندازی جیڑھی ہوسی، مولا سلامت رکھے۔ آؤ بسم اللہ، اپݨے ہتھ نال۔ میں چا کے ݙینا۔ آؤ۔ بآواز بلند تر صلوات۔ شوہر عبدالغفور۔ شوہر عبدالغفور ہے۔ تے ایڈریس کتھوں دے نے؟ منجوٹھاں والا۔ منجوٹھاں والا۔ چھینا شہر؟ ہاں، ایہو۔ چھینا شہر۔ منجوٹھا۔ اے نال ہی ہے کوئی منجوٹھا نا۔ شوہر عبدالغفور۔ شوہر عبدالغفور ہے، اگر موجود ہن تو آپ شوہر انہاں دا حاضر تھی سڳدے۔ مالک انہاں دے سلامت رکھے، اللہ مولا خیر خیریت نال انہاں کوں کربلا دا زوار بݨائے۔ تے مولا سید زادے دی زندگی دراز فرماوے۔ تے مولا انہاں کوں ایویں وسدا رکھے جیویں وسدے پئن۔ شالا کہیں بد نظرے دی نظر نہ لڳے۔ مولا سلامت رکھے۔ ہک صلوات پڑھو سارے مومن اچی آواز نال۔ میکوں جون ویر آکھے بھئی محسن دے آنیاں توݨی پڑھنے۔ ہݨ محسن بھائی تاں آ ڳئے، جے آکھو تاں میں چھوڑ ݙیواں۔ انہاں آکھے بھئی گھنٹہ پڑھنے پئے، اڄݨ پچھاں دیر ہے۔ چلو بس میں اپݨی مجلس مصائب دے حوالے نال زیادہ چا پڑھداں۔ ہک صلوات پڑھو سارے مومن اچی آواز نال۔ وطن والے اچی ہے تے ہک جھکی صلوات پڑھو چا۔ مکے چ میرے امام دے دیرے لڳے ہوئے ہن۔ لوگ حاجیاں والا لباس پا کے حسین دے قتل دی صلاح ودے کردے ہن۔ انہاں دی صلاح سݨ کے حسین روویا بھیݨاں توں علیحدہ۔ جݙاں دروازے دے قریب آویا، حسین اکھاں صاف کریا۔ بزرگ ذاکر پڑھدے ہن، لکھ وار بھرا اکھاں صاف پئے کرن، بھراواں دے رنیاں اکھاں بھیݨاں توں لک نہیں سڳدیاں۔ بھلا ہݨ یار، اللہ تہاݙی زندگی کرے۔ بابا جی، اوں بھیݨ بھرا دے چہرے دو ݙٹھے، جیڑھی بھرا دے چہرے دی عاشق ہئی۔ تہاݙی لڑھدی ہنج دی قسم، بھرا دی ݙاڑھی چم کے آہدی ہے، وت کئیں روایا ای، کیوں ودا رونیں؟ تیرے رووݨ دی وجہ توں میں نانے دا شہر چھوڑے۔ بھلا ہݨ یار۔ نوکر سے نوکر ہاں، کیڑھا ݙکھ ہئی جیڑھے ݙکھ اچ تیری بھیݨ شامل نہیں؟ کیڑھا ݙکھ ہئی جیڑھا ݙکھ بھیݨ توں وکھرا رویندئی؟ آہدے بھیݨ نانے دا شہر چھوڑیم، مکے امن دی جا سمجھ کے، لوگ حاجیاں والا لباس پا کے تیرے بھرا دے قتل دی صلاح ودے کردن۔ ذاکر ٹر ویندن، لفظ چھوڑ ویندن۔ میریاں سطراں نہیں، درجات بلند ہوون بابے صابر حسین شاہ بیہلا والے دے۔ او پڑھدے رہندے ہن، اتنا کہیں دا حوصلے والا بھرا کوئی نہیں جتنی حسین دی حوصلے والی بھیݨ ہئی۔ بھرا دے ڳل اچ ٻانہہ پا کے، بھرا دی پیشانی چم کے آہدی، وت بھیݨاں دے سامݨے روندا کیوں ہیں؟ جیویں نانے دا شہر چھوڑی، اے وی چھوڑ ݙے۔ نوکر سئیں، نوکر سئیں، نوکر۔ آہدے امن دی ڄائی، میں بچاوݨے نانے دا دین۔ دین تے ہے چار چیزاں دی ضرورت۔ میݙے نال ہن چار علی۔ میݙے نانے نال میݙا ہک بابا علی ہئی، اوندی زمانے تے تک نہیں پوندی۔ میݙے نال چار ہن، اگر میں چارے نال گھن ونڄاں، میں اپݨے مقصد وچ کامیاب نہیں ہو سڳدا۔ بی بی آہدی، ݙسا دین تے کیڑھی کیڑھی چیز دی ضرورت ہئی؟ مومن دے جگر چوں ہائے دی آواز نکلسی ویرݨ۔ بھیݨ پچھے، دین تے کیڑھی کیڑھی چیز دی ضرورت ہئی؟ سید آہدے، اکبر دی جوانی توں چا کے آخری قربانی ہوسی 6 مہیناں دا علی اصغر، جیڑھا مومن اڄݨ تک ہائے نہیں کر سڳا۔ حسین فرمیندے، میں سجدے سر ݙیساں، تیکوں ݙینہہ کھڑے نال چادر ݙیوݨی پوسی۔ بھلا ہݨ یار، اتنے سوہݨے روندے ہو، علی دی دھی راضی ہووی۔ نوکر ہاں سئیں، نوکر ہاں۔ حسین فرمیندے، چارے میݙے نال ہوون نا، چادر لہاوݨ تاں دور دی ڳالھ ہے، کہیں دی جرات ہی نہیں، سکھݨا کوئی تیری چادر دو ݙیکھے چا۔ بی بی آہدی، نہ تساں چاؤ، میں تیری ادھی بھیوال ہاں، صلاح میں ݙیساں۔ حسین فرمیندے، پہلا محمد حنفیہ۔ بی بی آہدی، ٹھیک ہے۔ ݙوجھا مسلم۔ بی بی آہدی، ٹھیک ہے۔ تریجھا عباس۔ بی بی آہدی، ٹھیک ہے۔ بھیݨ والے پاسے ݙیکھ کے آہدے، جے میݙے کنوں پچھیں تاں گھٹ میݙا سجاد ہی کوئی نہیں۔ بی بی آہدی ہے، محمد کوں واپس مدینے بھیڄو، مسلم کوں اپݨا وکیل بݨا کے کوفہ بھیڄو۔ بی بی آہدی، ہک بچسی عباس، ٻیا بچسی سجاد، جیڑھا مومن اڄݨ تک ہائے نہیں کر سنڳا۔ بی بی آہدی، ہک بچسی، جیڑھے بزرگ ٻیٹھے ہو، ہک بچسی عباس، ٻیا بچسی سجاد۔ بھرا دی ݙاڑھی چم کے آہدی ہے، تساں نہ رو، عباس دی ضامن میں ہاں۔ تھوڑا ٻنجا ہائے کیتی ہے، سجاد دے ضامن تساں پئے ونڄو، جیڑھا مومن اڄݨ تک ویرݨ ہائے نہیں کر سڳا۔ بھرا دی ݙاڑھی چم کے آہدی ہے، جیندی ضامن میں ہاں، کہیں منزل تے او خیمے نہ پٹے، میں آپ پٹیساں۔ تے جیندا ضامن توں ہیں، کہیں موڑ تے نہ ٹرا، میں تیری سانگ لا کے آکھساں، او ٹردا نہیں، میں ہݨ تھک پئی ہاں۔ ویݨ بلند ہو ڳئے، ویݨ بلند ہو ڳئے، علی دی دھی راضی ہو ڳئی۔ لکھ وار صدقے تھیواں سئیں۔ کرسیاں لڳ ڳئیاں، ہاشمی جوان کٹھے، ایویں قطار بݨائی۔ حسین فرمیندے، محمد ویر، تیں واپس مدینے ونڄݨے۔ جسم کنب ڳیا۔ میں مدینے؟ میرا سردار، تہاݙی کن تیاری؟ سید آہدے، میں شریف بھیݨاں نال لا کے، مکہ چھوڑ کے، اکبر دی برات کربلا گھدی وینداں۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، کتھوں دا قانون ہے؟ بھتریجے دی شادی ہووے، چاچا وطن ول ونڄے۔ سوہݨی، سوہݨی ہے، نوکر سے نوکر۔ سید آہدے، شادی چ مرد تھوڑے ہوسن، مستوراں ڈھیر ہوسن۔ آہدے، امامت دے حکم توں ہٹ کے، امامت دے رعب توں ہٹ کے، میری تہاݙے تے کوئی ہجھ وی ہے؟ سید آہدے، توں میرا سکا ویر ہیں۔ آہدے، ویر ہووݨ دی حیثیت نال ڳل کراں، ناراض تاں نہ تھیسو؟ حسین فرمیندے، منگ۔ قدماں تے ہتھ رکھ کے آہدے، میکوں وطن بھیڄینے، اوندیاں دھیاں دے مامل دی مہار میکوں ݙے، جیڑھی پیو دے بعد پیو دے دربار چوں خالی ولدی ہئی۔ سید آہدے، امام ہو کے حکم ݙینداں، ٹر ونڄ۔ امامت دا نام ہے، جسم کنبے، دو قدم پچھاں ہٹے۔ باقی کتنے علی بچے؟ ترائے۔ ترتیب مطابق اتوں واری کیندی ہے؟ حسین دے وکیل دی۔ مسلم ویر، تیں کوفہ ونڄݨے۔ ادب دا سر جھکا کے ہتھ ٻنھ کے آہدے، مولا میرے حصے شہادت کوئی نہیں۔ سید آہدے، حسین ہو کے وعدہ پیا کرداں، پہلا شہید توں ہوسیں۔ وفا ݙیکھݨی ہے، قدماں تے ہتھ رکھ کے آہدے، اتھاؤں ونڄݨے۔ سید آہدے، کلھا نہیں، نوکر سے نوکراں۔ سید آہدے، کلھا نہیں، جوڑی پتراں دی، جوڑی پتراں دی نال۔ حسین دا وکیل دو قدم پچھاں ہٹا۔ باقی کتنے علی بچے؟ ݙو۔ ترتیب مطابق اتوں واری کیندی ہے؟ اتوں کیندی واری ہے؟ جناب عباس دی۔ جیندے علم تلے ونڄ کے ٹکراں مار مار کے دعائیں منگدے ہو تے اپݨیاں منوا آندے ہو۔ اڄ علم آلے دی دعا سݨاواں، کریسو ہائے؟ کھڑے ہن قطار اچ، واری ہے جناب عباس دی۔ زندگی اچ پہلی دفعہ جناب عباس ہتھ اتاں چائن تے اتاں منہ کر کے آہدا کھڑے، میرا اللہ، تیکوں واسطے حسین دی ماں دے خالی ولݨ دا، شالا میکوں کنیں نہ بھیڄے۔ جنہاں ہائے بلند کیتی، علی دی دھی راضی ہوئی، نوکر جوانی ہوئی۔ شالا میکوں، نوکر سے نوکر نہ، شالا میکوں کنیں نہ بھیڄے۔ بھیݨ بھرا کوں روندا ݙٹھے۔ ایویں ہے جیویں جھک آلے پاسے پاݨی آندے۔ آہدے، رو نہیں عباس، تیݙے آسرے تے میں وطن چھوڑے۔ جن تیݙا راہ بھیݨ دا راہ نہیں ہوسی۔ میں ذرا نہ ڄݨ ہر کوئی وسدا پیا تے لاہور دی ملکہ پہلے اجڑی۔ جوانی ہوئی۔ اڄݨ ہر کوئی وسدا پیا تے لاہور دی ملکہ پہلے اجڑ ڳئی۔ بی بی پتراں دی تیاری کرئی، سر تے عمامے، پوشاکاں، جناب فضہ ونڄ کے اطلاع ݙتی۔ سب پردہ دار کٹھے تھئے۔ میرے وطن دے شریف عزادارو، اے پتر چگردوں پردہ دار، پتر ہی روندن، پردہ دار ہی روندن۔ جوانی ہووی، پہلے پہلے میری سیݨ چھوٹے پتر دا منہ چمے، آہدی میرے لال نہ میرو ݙیکھیں، نہ پھپھیاں دو ݙیکھیں، نہ بھیݨاں دو ݙیکھیں۔ اماں میں کݙے ݙیکھاں؟ آہدی تیں وݙے بھرا دو ݙیکھݨے۔ چھوٹے شہزادے وݙے شہزادے کوں ݙیکھݨا شروع کیتے۔ وݙے پتر دا منہ چم کے آہدی میرے لال، اے پھپھیاں کھڑے نی، اے ماسیاں کھڑے نی، اے دائیاں کھڑے نی، اے بھیݨاں کھڑے نی، میں ٻڈھڑی ماء سامݨے کھڑی ہاں۔ نکا بھرا تیرے منہ دو کھڑا ݙیہدے، رو نہیں، ہک دفعہ ساریاں دے سامݨے چولا لہا وی سہی۔ جے ہائے نہیں کیتی، میرا دل ݙکھے بابا، بھلا ہونے، بھلا ہونے، جیڑھے ہتھ بھلا ہوئی، جیڑھے ہتھ ماتم واسطے اٹھیندے پئے، شالا زری نال معصوم، میں سید دی دعا ہے۔ بابا جی تیری لڑھدی ہنج دی قسم ہے، ہک دفعہ نہیں جوانی ہوئی، ترائے دفعہ شہزادے چولا لہایا وی ہے، چولا پاتا وی ہے۔ ہݨ چھوٹے پتر دا منہ چم ڳیا، جے ترائے واری بھرا کوں چولا لہیندا ݙٹھئی، ہݨ ہک واری چولا لہا وی سہی تے پا وی سہی۔ میکوں غازی دے علم دی قسم ہے، ہتھ کمدے تڑیاں نہیں کھلدیاں۔ ہر پردہ دار دے منہ تے ݙیکھ ڳیا، جے گواہ لوائے، نہ چولا لہا سڳدے، نہ چولا پا سڳدے۔ بی بی آہدی لہیندی میں آں، پویندی میں آں، سمیندی، واہ بھائی واہ۔ بھلا ہونے، بھلا ہونے، بھلا ہونے۔ بابا جی تھوڑا مائیک دا آواز کھلیسو۔ نوکر، نوکر سے نوکراں۔ ݙوہاں پتراں دے ہتھ اچ نپیس۔ وارث دے سامݨے گھن آئی ہے۔ بسم اللہ، گھن ونڄو۔ امان میݙی حوالے رب دے، امان میݙی حوالے رب دے۔ امانت دا نام ہے۔ چھوٹے شہزادے وی ہتھ چھڑائے، وݙے شہزادے وی ہتھ چھڑائے۔ ماء دے کوں نکے نکے ہتھ ٻدھے نے، اماں، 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 اگر امان کر کے بھیڄݨے تاں نہ بھیڄ۔ کیوں میرا لال؟ آہدے اماں، جیڑھی حالت اچ امانت ݙتی ویندی ہے، اسے حالت اچ امانت واپس گھدی ویندی ہے۔ اماں، جݙاں اساں ٹرݨ لڳے ہیں، اساں ݙٹھے ساݙا ماما حسین وی روندا ودا ہوئی، ساݙا ماما عباس وی روندا ودے، انہاں دے رووݨ توں پتہ لڳدے جو تیرے ٻچڑیاں توں خیر کوئی نہیں۔ 5 سالاں واسطے سیدہ دا، 5 سالاں واسطے۔ کہیں دا پتر ٻاہر دے ملک ویندا پیا ہووے، کتنے سالاں واسطے؟ 5 سالاں واسطے۔ سارے رشتہ دار کٹھے تھیندن، لنگر پکیندن، لنگر تقسیم کر کے اوکوں کہیں مین اسٹاپ تے گھن ویندن۔ جݙاں کوئی سواری تے سوار تھی ونڄے، او ٹردے لے ان تے ݙیہدے جتھاں اوندے بھرا کھڑے ہوندن۔ او کوشش کریندے جو میکوں روندا میرے بھرا نہ ݙیکھن۔ ایں طریقے نال او بھراواں کوں سلام کر کے چپ کر کے ٹر ویندے۔ میں سطر سمجھا نہیں سنگا، میں ہک سطر دا اضافہ کرداں۔ جیڑھے کربلا دے زوار ہو، میں سید دی گواہی ݙیسو۔ جیڑھے نہیں وے ڳئے، مالک تہاکوں ایں سال گھن ونڄے۔ بندے زیارات تے ونڄن نا، زیارات تے 20 ݙینہاں دا سفر ہووے، 25 ݙینہاں دا سفر ہووے، مہینے دا سفر ہووے، ہک ٹائم ایہو جیہا آندے، اوں ٹائم they وچ ہر زوار پریشان تھی ویندے۔ جیویں ہݨ تساں مومن پریشان تھی ڳئے ہووے، حسین دے زوار تے تے ٹائم اوکھا۔ میکوں غازی دے علم دی قسم ہے، او زوار تے بڑا اوکھا ٹائم ہوندے، جیڑھی سالار قافلہ آہدے اڄ زیارتاں کر گھنو جو اڄ وطن تے ونڄݨے سے۔ میں نہ اپݨے اکھیں نال ݙٹھے زوار روندے ودے ہوندن، میرن ہک میکوں ڳل لئی ودے ہوندن۔ ہک ہک زوار دے پچھوں جوانی وی 2، 2 گھنٹے زوار رک ویندن۔ او زوار آوے، ٻئے زوار ناراض تھیندن، یار 2 گھنٹے تھی ڳئے، اساں تیری انتظار کیتی ہے۔ او ہتھ ٻدھ کے آہدے، یار ناراض نہ تھیوو، زندگی دا پتہ کوئی نہیں، ولا آ سڳدے ہیں جے نہ آ سڳدے۔ ہوئے حیثیت، اتنے سمجھاوݨ دے باوجود ہائے نہ کرے تے اپݨے مقدر دا گلہ کرے۔ حسین دا زوال دے زندگی دا پتہ کوئی نہیں۔ میکوں غازی دے علم دی قسم ہے، عباس جا بھݨیجا ٹردے نے اتے ݙٹھے جتھاں بھیݨاں ٻیٹھن۔ ایں طریقے نال بھیݨاں کوں سلام کر کے آہدے، اچھا ساݙا آخری سلام ہووݨے، اساں ولا جیندا نہیں ولݨا، ساݙا راہ نہ۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ ݙکھ ڈھیر، ݙکھ چھوڑاں۔ پہلا ݙکھ بھیݨاں توں جدا تھئے۔ اے تھوڑا ݙکھ ہے۔ ݙوجھا ݙکھ، اے ایݙے غریب ہن، ݙیہدے رہن، انہاں دا پیو مریندا رہے۔ تریجھا تے وݙا ݙکھ، ہک ہی کڑی دے وچ قید کیتے نے۔ وطن آلیو، میری توڑ تک نگاہ ہے، روندے سارے پئے ہو، اے ہتھ ٻدھی کھڑا۔ ہک سوال کرنا، جݙاں کہ قیدی کوں قید کر گھندن، کݙے گھن ویندن؟ قید خانے والے پاسے۔ جے ہائے نہ کیتی میں سید دا دل ݙکھسی۔ تیری لڑھدی ہنج دی قسم ہے، شہزادیاں کوں قید کر کے پہلے قید خانے والے پاسے نہیں گھن ڳئے۔ اٹھ نو ڳلیاں دا موڑ مڑن، 10ویں ڳلی دے قریب ہن تے ہک بے وارث لاش پئی ہئی۔ ہک کوں سڄو کھڑے نے، ٻئے کوں کھٻو کھڑے نے۔ تے طعنہ مار کے آہدے نے، لکیندا ٹری آویں، ݙیکھ تاں سہی اساں قید کر گھدے۔ جنہاں ہائے بلند کیتی، شام والی راضی اور بھلا ہووی۔ بھلا ہووی بابا، اے جواناں دا حق ہے جی، بزرگ جڑ ڳئے، بھلا ہووے۔ نوکر سئیں نوکر ہاں، قید ہو ڳئے۔ آ ڳئی عید والی رات۔ عید والی رات ہویا کیا؟ عید والی رات ہویا کیا؟ ایسیاں ماواں ہوندیاں، ایسیاں ماواں، بھائی جان، ایسیاں ماواں جیڑھیاں سال دے کجھ مہیناں دے وچ کم کردیاں ہن۔ سال دے کجھ مہیناں دے وچ او لوکاں دے گھر برتن دھوندیاں ہن۔ کسے ماں دا دل نہیں کردا کہیں دے جوٹھے برتن دھوݨ واسطے۔ اگر کوئی سوال کرے بھئی سال دے اس مہینے دے وچ لوکاں دے برتن کیوں دھوتے نہیں؟ او ہکا سوال کریندی ہے، عید آوݨ والی ہے، میری اولاد نکی ہے، میں نہ چاہندی جو عید والی رات میرے ٻال بکھے سمن۔ وطن والے، میں ݙکھ انہاں دے پڑھݨ لڳا جیڑھے عید والی رات بکھے ستن۔ اے کربلا ہے، اے اکبر دی جاگیر نظر پئی آندی ہے تیرے ویݨاں توں، ولا انہیں۔ عید والی رات ہویا کیا؟ عید والی رات ہویا اے، سارے کچھی دے بزرگ ذاکر پڑھدے ہن۔ عید والی رات ہر قیدی نوں کھاݨا ملا، ݙو یتیم ٻال بھل ڳئے۔ ہر وارث والے نوں کھاݨا ملا، ݙو بے وارث بھل ڳئے۔ جتنے امتی ویݨ کر کے روندے پئے ہو، جے ناراض نہ تھیو تو ان کے انہاں آکھاں، ہر امتی کوں کھاݨا ملا، ݙو سید بھل ڳئے۔ ادھی رات the time ہے تے ویݨ ہے۔ کلمہ کہیں دا پڑھدیں؟ اڄ عید دی رات ہے، ہک بکھا سم ڳئے، ݙوجھا تیرا راہ کھڑا ݙیہدے۔ اٹھے، نظر کجھ نہیں سی آیا، وت ویݨ ہے، وت ستے، وت ویݨ ہے، وت ستے، وت ویݨ ہے، ترائے واری ویݨ ہے۔ کتنے واری؟ ترائے واری۔ آخری وار بڑے جذبات وچ اٹھے۔ ٻاہر آئے، اپݨے ویڑھے دے درمیان ݙٹھس، ایندی بیوی ہے، سر دے وال کھولی ٻیٹھی ہے، ایویں سڄے کھٻے ݙیہدی ہے، کہیں ویلے مٹی تے ہتھ مریندی ہے، ایویں جذبات وچ آ کے ایندے چہرے دو ݙیکھ کے آہدے، عید دی رات ہے، ہر ماں پتراں اچ خوش ہے، تیکوں کیا بݨی جو توں مٹی تے ٻہہ کے روندی ٻیٹھی؟ ایندے چہرے دو ݙیکھ کے آہدی ہے، میں کلی روندی ہاں؟ آہدے، ٻیا کون روندے؟ آہدے، رب ڄاݨے نہ ذات ݙسیندی ہے، نہ ناں ݙسیندی ہے، کالا برقع پائے ہوئے، ݙوہیں ہتھ پاسے تے رکھ کے آہدی ہے، میری جوڑی بے گناہ ہے۔ اپݨے شوہر کوں جگا، اوکوں آکھ، میرے ٻچڑے بے گناہ ہن۔ واہ بھائی واہ۔ جوانیاں وی بھیݨاں نصیب ہووے۔ میݙی جوڑی بے گناہ، میݙے ٻچڑے بے گناہ۔ اے ایویں پیشانی تے ہتھ مارا، بڑے جذبات نال اے پیشانی تے ہتھ مارا۔ ایندی عورت ایندا ہتھ پکڑا، آہدی او کیا بݨ ڳئی؟ اے پیشانی تے ہتھ رکھ کے آہدے، او ہو، او انہاں ٻچاں دی ماء ہوسی۔ بھلا ہوݨے یار، بھلا ہوݨے۔ آہدے، او انہاں ٻچاں دی ماء ہوسی۔ عورت آہدی، کیڑھے ٻچے؟ اڄ جیڑھے ٻال میݙے زندان اچ قید ہن۔ حیران ہو کے آہدی، کیا کھئی؟ او ٻال میݙے زندان اچ قید ہن۔ آہدی، کݙہیں ٻال قید ہوئے؟ آہدے، ہن ٻال، ہن وی قید، سوہݨے ٻہوں ہن۔ ایویں ہتھ ٻدھے نوکر ہاں سئیں، ایویں ہتھ ٻدھے نس۔ آہدے، پوری زندگی کجھ نہ منگساں۔ اے آکھے نہ ٻال ہن، ہن قید، سوہݨے ٻہوں ہن، منت لا، ہک واری میں گھن ڄل، میں ونڄ کے ݙیہدی ہاں، او وسدے کتھوں دن، او ذات دے کون تھیندن، او ہن کون جنہاں دی ماء ساݙے ویڑھے آ ڳئی ہے۔ زندان دے دروازے تے آئی، وارث دے قدم نپ کے آہدی، توں رک ونڄ۔ متاں تیرے در توں ذات نہ ݙسن، متاں تیرے در توں نام نہ ݙسن۔ پہلا قدم زندان دے اندر رکھیس، میرا بابا پڑھدا ہئی درجات بلند ہونس۔ میرا بابا پڑھدا ہئی، زندان دے وچ اتنا اندھیرا ہئی۔ اے عورت روایت کریندی ہے، میں پہلا قدم زندان دے اندر رکھے، وݙا شہزادہ زندان وچ ٹردا ہی ودے تے آہدا ودے، تیݙی لاش لبھے تاں میں روواں۔ اتنا اندھیرا ہے، میکوں نظر کجھ نہیں آندا، میکوں جواب تاں ݙے۔ بھلا ہوݨے یار، بھلا ہوݨے، بھلا ہوݨے، ویݨ بلند کریں، علی دی دھی راضی ہووی۔ ایویں ہاں نال لائس۔ چوٹیاں تے بوسہ ݙتس۔ آہدی، چپ کر، شہزادہ روندے۔ وت ای چوٹیاں تے بوسہ ݙتا۔ میں سید آہدا رہناں بھلا ہووس۔ تساں عزادار آکھو بھلا ہووس۔ شہزادہ وت ای روندے۔ آہدی، میں آکھناں چپ کر۔ شہزادہ روندے۔ اے اتھ رکھے شہزادے دا چہرہ۔ سڄے ہتھ نال ایں شہزادے دی اکھاں صاف کیتیاں۔ آہدی، میں آکھناں چپ کر۔ شہزادے روندیاں اکھاں نال ݙٹھا۔ آہدی، چپ کر، میں ہکو سوال کریندی ہاں۔ میکوں ہکے سوال دا جواب ݙے چا۔ وت توں کلھا نہ روویں، ݙوہیں رل کے روسوں۔ اگر مومن دے جگر چوں ہائے دی آواز نہ نکلے نا، تاں شام والی بی بی کنوں ٻہہ کے تیری ہنج پنی کیوں ہے؟ سید روندیاں اکھاں نال ݙٹھے، پچھ کیا پچھݨا چاہنی؟ منہ چم کے آہدی، ہکے سوال دا جواب ݙے، ماء جیندی ہئی؟ بھلا ہوݨے یار، جنہاں ہائے بلند کیتی، علی دی دھی راضی ہووے۔ جنہاں سمجھے انہاں دی ڈھا نکل ڳئی، نوکر سے نوکر۔ ماء جیندی ہئی؟ سید آہدے، جݙاں اساں ٹرے ہاسے نا، تݙاں جیندی ہئی۔ جݙاں اساں ٹرے ہاسے، تݙاں جیندی ہئی۔ نہ انوں ساݙا کوئی ملݨ ڳئے، نہ انوں کوئی ساکوں ملݨ آئے، نہ انوں ساݙا کوئی ڳئے، نہ انوں کوئی ساکوں ملݨ آئے، نہ انوں ساݙا کوئی ڳئے، نہ انوں کوئی ساکوں ملݨ آئے۔ سید دے ہتھ کمبدن۔ سید آہدے، ہک سوال تیں کیتے، جے ناراض نہ تھیویں تاں ہک سوال میں کراں۔ آہدی، توں جتنے سوال کر، میں اتنے جواب ݙیواں۔ ہتھ ٻنھ کے آہدے، تیں جو میݙی ماء دا پچھے، تیݙی اپݨی اولاد ہے؟ آہدے، کیوں، میݙی اولاد نال کوئی تیرا تعلق ہے؟ سید آہدے، تعلق نہیں، اولاد وی نفرت نہ کریں۔ میݙے نکے بھرا دا سر جھولی چ پا کے آکھ، ماء ملݨ آئی۔ اگر میݙا بھرا ٻول پیا، میں تیرے حق دی دعا کرے، بھلا ہووی۔ بھلا ہووے، اتنا چاہنا وطن والے ہو جتنے تیرے ویݨ بلند ہو ڳئے۔ کون آہدے نہیں روندے؟ جیویں تساں روندے، ایویں تاں روندا کوئی نہیں۔ آہدے، شہزادہ ہی نہیں۔ ݙو میݙیاں دھیاں، میں انہاں کوں نال لئی آواں۔ او بھیݨاں بݨ کے جڳیسن، میں ماء بݨ کے جڳیساں۔ تے بابا جی مستور چند قدم چین، شہزادہ اڳوں ول کے ایویں نکے نکے ہتھ ٻنھ کے آہدے، جے ناراض نہ تھیویں تاں وت ݙسا، دھیاں کتنے ہنی؟ عورت آہدی ہے، ݙو۔ سید آہدے، قسمت ساݙی، وطن تے ساݙیاں ݙو بھیݨاں ہن۔ واہ بھائی واہ، واہ بھائی واہ، واہ بھائی واہ۔ میں نوکر ہاں بابا، میں نوکر سے نوکر ہاں۔ انوں اے دھیاں کوں نال لا کے ٹری، ختم۔ انوں دھیاں کوں نال لا کے ٹری۔ انوں وݙے شہزادے دی کیڑھی حالت ہے؟ بھرا دا سر چا کے جھولی پاتی ٻیٹھے تے بھرا دا منہ چم کے آہدا ٻیٹھے، توں جو میݙے نال ٻول پوویں ہا، پردیس اچ میں کیوں کہیں دیاں منتاں کراں ہا؟ لال میں جگا ݙیواں۔ راضی ہو بابا جی؟ راضی ہو بھائی جان؟ لال میں جگا ݙیواں۔ سر جھولی اچ پاتس، منہ چم کے آہدی، لال اکھیں بھال، پردیس اچ ماء ملݨ آئی۔ آکھے جو اس ماء ملݨ آئی۔ ٻولن؟ ٻول کے جواب ݙے ویرݨ۔ ٻولن؟ نہیں ٻولے۔ میں سید ہاں، بھاویں تھوڑے ٹائم واسطے اے بݨیاں تاں بھیݨاں ہن، میں شہزادیاں سݙیندا رہناں۔ بابا جی ݙوہیں بھیݨاں کول آ کے آہدن، اماں ذرا ہٹ تاں سہی، تیکوں نہیں پتہ پردیس اچ بھراواں کوں جڳیندا کیویں، اوکوں شیعہ کیویں مناں جیڑھا ہائے نہ کرے۔ وݙی شہزادی سر جھولی اچ پاتا، چھوٹی شہزادی پیر جھولی اچ پاتے، وݙی شہزادی منہ چما، چھوٹی شہزادی پیر چمے، ݙوہیں شہزادیاں منہ چم کے آہدیاں ٻیٹھن، ویرݨ جاڳ نہ جاڳ، مرضی دی ڳالھ ہے، پردیس اچ بھیݨاں عید گھنݨ آئے نی۔ اوئے وطن آلیو، عید دا نام ہے، مٹی توں تھیندا ہے، ڳل اچ ٻانہہ پا کے آہدے رل ڳئے ہیں۔ شالا ویݨ قبول ہووݨے۔ آ ڳئی ہے لاہور دی ملکہ پردے دے اندر۔ رل ڳئے ہیں۔ کہیں دا ٻال ہے، کہیں کوں سݙیندے؟ ہتھ ٻنھ کے آہدے، مارے نہیں میں یتیم ہاں، مارے نہیں میں بے وطن ہاں۔ منہ چم کے آہدی، لال اے ݙساؤ، ذات دے کون تھیندے ہو؟ جݙاں پچھن نا ذات دے کون تھیندے ہو، منہ نہیں ٻولیے بابا، ݙوہاں کنڈ توں ایویں قمیض ہٹائیے۔ ایندی کنڈ تے نگاہ پئی۔ آہدی، او میں صدق ونڄاں، او میݙیاں دھیاں قربان، تہاݙی کنڈ زخمی ہے، تہاݙی کنڈ اچوں تاں خون پیا وہندے۔ سید آہدے، جے کوئی ذات ݙسی ہے نا، اوں ساکوں مارا ضرور ہے۔ آہدے، میں تہاکوں ضامن ݙیندی ہاں۔ کیا ݙیندی ہاں؟ تہاکوں ضامن ݙیندی ہاں، وت ذات ݙسیسو۔ سید آہدے، کون ضامن؟ آہدے، میکوں جناب عباس دی قسم ہے، میں تاں کجھ نہ آکھساں۔ روندے سارے پئے ہو۔ وطن آلیو، وطن نہ ہووے پردیس ہووے، وطن نہ ہووے پردیس ہووے۔ اللہ نہ کرے کہیں بندے تے زیادہ ݙکھ ہوون۔ میں آہدا نا، علاقے دا سردار کیوں نہ ہووے، اگر علاقے دے سردار تے پردیس اچ ݙکھ ہوون تے علاقے دا رعایا ہی اوکوں مل ونڄے، ہک دفعہ سردار دا حوصلہ ودھ ویندے۔ جیڑھا مومن اڄݨ تک ہائے نہیں کر سڳا، جݙاں کہنا میکوں جناب عباس دی قسم ہے کجھ نہ آکھساں۔ وݙا چپ ٻیٹھا رہے، نکا اڳاں ودھ کے آہدے، کیڑھا عباس؟ آہدی، علی دا پتر، حسین دا ویر۔ سید آہدے، ساکوں عباس دی قسم ہے، اساں سکے اوندے بھݨیجے ہیں۔ ساکوں غازی دی قسم ہے، اساں سکے اوندی بھیݨ۔ واہ بھائی واہ۔ بھلا ہوونے، بھلا ہوونے، علی دی دھی راضی ہوونے۔ نوکر سے نوکر ہاں، نوکر ہاں۔ ویݨ کراں۔ محسن بھائی کوں ممبر ݙیواں، ساݙے مہمان ہن۔ انہاں دی مہربانی ہے، لمبا پندھ کر کے تشریف گھن آئن۔ او میں صدق ونڄاں، تساں عباس دے بھݨیجے ہو، میں تہاݙیاں قیداں چھڑویساں۔ قیداں نہ چھٹیاں، تہاݙے مامے دو خط لکھساں۔ قیداں چھٹ ڳیاں۔ ہر اس کمینے دے گھر مہمان تھئے، ساریاں سطراں چھوڑ ݙتے۔ اتھے ہکو ویݨ قبول کرو۔ سارے ݙینہہ ڳولیندا رہے۔ شام ویلے واپس ولے، ایندے کھاݨا رکھنے تے چا گھن، نہ کھاندا۔ کیوں نہیں کھاندا؟ مسلم دے لال نہیں لبھدے۔ ہک عورت آہدی، حیا کر، شرم کر، اے حرامی ستا ہے۔ چھوٹے شہزادے کوں عالم خواب وچ بابا ملے، بابا بابا کر کے اٹھائے۔ وݙا شہزادہ آہدے، اچا نہ رویوں، دشمن دا گھر ہے۔ آہدے، میں نہ رواں تے ٻیا کون رووے؟ ہݨے میکوں بابا ملݨ آئے، ہک وار نہیں، پنج وار میݙا منہ چم کے آہدے، رو نہیں، میں توں گھنݨ آ ڳیا۔ اے حرامی تڑپ کے اٹھے۔ کون ہے ٻچہ ویݨ کر کے رووݨ والا؟ ہک عورت آہدی، کہیں ہمسائے دا ٻال ہوسی۔ آہدے، نہیں نہیں، اے کہیں بے وارث ٻچے دی آواز ہے۔ سامݨے والے کمرے دی چابی ݙے۔ چابی نہیں لبھدی۔ ایں پتھر دا ٹکڑا چائے، ایں تالے تے مارے۔ وطن آلیو، میں آہدا رہناں، تالے تے نہیں لڳا، یتیماں دے جگر تے لڳے۔ الحمدللہ، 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 الحمدللہ۔ میرے وطن دی دھرتی مہمان نواز ہے۔ الحمدللہ، مہمان نواز لوگ ہو۔ سیداں، وطن ہے، گھر ہے۔ 16 دفعہ دا زوار ہاں، بیت اللہ دا حاجی ہاں، پنج دفعہ دا نجف توں کربلا دا پیدل زوار ہاں، امام حسین دا سب توں چھوٹا ذاکر ہاں۔ ہتھ ٻدھی کھڑاں، کھڑے ہو، ٻیٹھے ہو، جتھاں جتھاں ہو، تہاکوں شہزادیاں دے ݙکھاں دا واسطہ ہے۔ پہلے ویݨ تے رووݨ نہ آوے، اتنی ہائے کریں، تیݙی ہائے دی آواز قریب والا مومن سݨ گھنے۔ مہمان ستے ہن، مہمان ستے ہن، میزبان جاڳدے۔ مہمان ڳلیندا ہے، مہمان ڳلیندا ہے، مہمان جو ہے جن میزبان ونڄیا، ݙوہیں نال چپ کر کے ٹر پئے۔ جیکوں اڄاں سمجھ نہیں آئی، جیویں جیویں ہتھ چیندا ہے، نال یتیم اٹھیندے آئے۔ بھلا ہوندے۔ جوانی ہوئی۔ جیویں جیویں ہتھ چیندا ہے، نال یتیم اٹھیندے آئے۔ اللہ دے تے لعنت کرے۔ ایں طریقے نال ہی چکا ݙیوݨ شروع کیتے۔ ایویں تریجھے قدم تے ولے آہدے ہتھ چا۔ آہدے کن کراں؟ سید آہدے جل ݙو ہتھاں دی جا میݙے سر تے تھی ویسی۔ تریجھی دیوار بخار ہے، میݙا نکا بھرا ٹر نہیں سڳدا۔ شاباش، شاباش، بھلا ہووے۔ سید آہدے ہتھ چا، میݙا نکا بھرا ٹر نہیں سڳدا۔ درجات بلند ہوئن میرے بابے دے۔ اگر آکھو تاں انہاں دے لہجے دی تیکوں ویݨ سݨاواں۔ میݙا بابا پڑھدا ہئی، چھوٹے توں چا کے وݙے کوں مارݨ لڳے۔ سید آہدے اتھاں نہ مار۔ آہدے کیوں نہ ماراں؟ سید آہدے جتھاں توں مریندیں ساݙی ماں دے چمݨ دی جا ہے۔ سید آہدے ساݙیاں بھیݨاں چمدے رہندن، ساݙا وطن دور ہے۔ سید آہدے ساݙیاں بھیݨاں دور ہن، ساݙی امڑی دور۔ بھلا ہووے، بھلا ہووے۔ سید آہدے اتھاں نہ مار۔ آہدے کیوں نہ ماراں؟ سید آہدے جتھاں توں مریندیں ساݙی ماں دے چمݨ دی جا۔ وطن آلیا، ݙوہاں کوں نال لائس۔ ݙو تھمبے دے نال کرسیاں لڳین۔ کرسیاں پڑھاں۔ بزرگ ہن، چٹی ݙاڑھی، انگل دا اشارہ کر کے آہدن کرسیاں نہیں پڑھنیاں۔ جے کرسیاں نہیں پڑھنیاں تاں حقیقت ہے، ہک مکان ہے۔ مکان دے درمیان وطن آلے ہک تھمبا ہے۔ تھمبے دے نال وݙے دا منہ ݙے، چھوٹے دا منہ ݙے، جیندے ہتھ ماتم واسطے بݨ ڳئے۔ جیکوں اڄاں سمجھ نہیں آئی، وݙے دے ہتھ ہن، چھوٹے دے ہتھ ہن۔ تھوڑی جئی دیر گزریا، وݙا پچھاں منہ کر کے آکھیا، تھک تاں نہیں پیا؟ آکھیا، میݙیاں تلیاں زخمی نی، میݙے پیراں تے ورم۔ شاباش، بھلا ہووے۔ بݨی کربلا، بݨ ڳئی اکبر دی جاگیر۔ حوصلے نال بھیݨاں کوں نصیب ہووے۔ ساری رات کھڑے رہے۔ نوکراں، بابا جی ول سݨو، ساری رات کھڑے رہے۔ ول سݨو، ساری رات کھڑے رہے۔ رات دھمیے، میں اتلے مکان دی چھت تے ڳیا، میں ݙوہاں شہزادیاں دے ہتھ کھولین۔ اے حرامی آہدے، میں پہلی پوڑی لتھا، میں ہتھ رکھی آیا۔ اوکوں شیعہ کیویں مناں جیڑھا ہتھ رکھدے تے ماتم نہ کرے؟ اے حرامی آہدے، ݙوجھی پوڑی تے آیا، میں ہتھ رکھی آیا۔ اے حرامی آہدے، جݙاں تریجھی پوڑی تے آیا، میں نکے شہزادے دے سر نوں ہتھ چھوڑ ݙتا ہے۔ آہدے، میں ݙٹھے شہزادہ منہ دے بھار مٹی تے ستا پیا ہے۔ آہدے، کوئی کپڑا ہئی تاں میکوں ݙے، میݙی پیشانی پھٹ ڳئی۔ بڑا نہ چھوڑاں۔ حوصلہ بھائی، حوصلہ بابا نوکر۔ سید آہدے، کپڑا ݙے، میݙی پیشانی پھٹ ڳئی۔ اے آہدے، ماں سر تے۔ بہانے تلاش نہ کرو۔ آؤ تہاکوں دریا دی سیر کراواں۔ اپݨے جذبات تے کنٹرول کیتے، اپݨے جذبات تے کنٹرول کیتے۔ اس وجہ توں ہک سوہݨا کر کے ویݨ سݨینداں۔ تہاݙے حصے دا نہیں، پردے دے اندر ویݨ ٻلہاندن۔ اپݨیاں ماواں تے بھیݨاں دے حصے دا ویݨ۔ 2000 دا، حاجی ناصر عباس نوتک والے کوں مالک صحت ݙیوے۔ میں انہاں دے جلسے تے ویݨ کیتا ہئی۔ اے کمینہ آہدے، جلدی کرو، چولے لہاؤ۔ وݙا چپ کھڑا رہے، چھوٹا اڳوں ولے، نکے نکے ہتھ مار کے آہدے، کمینہ، تیݙی منت کریندے، او ݙینہہ لہݨ ݙے۔ اے حرامی آہدے، ݙینہہ کیوں لہیندیں؟ سید آہدے، اے ݙس، اڄ ݙینہہ کیڑھا ہے؟ حرامی آہدے، اڄ عید دا ݙینہہ ہے۔ سید آہدے، توں ساکوں بازار اچوں نہ لئی آندا ہاویں۔ اساں ݙٹھا ہے، کوئی بھرا بھیݨاں توں عید گھدی ویندے ہن، کوئی بھرا بھیݨاں کوں عید ݙے کے ولے آندے ہن، کوئی بھیݨاں بھراواں دا راہ کھڑیاں ݙیہدیاں ہن۔ سید آہدے، جݙاں ݙینہہ لہہ ونڄے، وت بھیݨاں دی تانگھ مک ویندی ہے۔ سید آہدے، ݙینہہ لہݨ ݙے، ساݙیاں بھیݨاں دی تانگھ۔ حوصلہ بھائی۔ آخری ویݨ، سید آہدا راضی رہسو۔ آخری ویݨ باندی ہم، جتنے بندے ماتم کر کے روندے پئے ہو، اے حرامی آہدے کوئی نہیں مننی، جلدی کرو، چولے لہاؤ۔ وݙے شہزادے چولا لہائے، جیکوں میݙے ابتدا والے لفظ یاد ہن، پورے مضمون دی بند واسطے محنت کیتی ہے۔ وݙے شہزادے چولا لہایا، چھوٹا کہیں ویلے سڄے ݙیہدا ہے، کہیں ویلے کھٻے ݙیہدا ہے۔ وݙا آہدے سڄے کھٻے کیوں ݙیہدا ہیں؟ مٹی تے ٻہہ کے آہدا بیٹھے، آزاد ڳیم جݙاں ٹردے ویلے اماں پیار کریندی رہی، ناس ہنج رکدی ساجاں ٻالاں تے وو، جݙاں کنگھیاں ݙیندی رہی آئی کوئی وار لہا۔ حوصلہ بھائی۔ کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو۔ بابا نوکر ہاں، نوکر ہاں، تیݙی چنجی ݙاڑھی دا احساس، تیݙے ہتھ بنھݨ دا احساس۔ کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو۔ کرو ہتھ کھڑا جیڑھے حلقے دے ماتمی ہو۔ الحمدللہ، پورا پنڈال حلقے دا ماتمی ہے۔ اے بچہ ہے جیڑھا سامݨے روندا بیٹھے۔ اللہ نہ کرے بچہ کہیں چیز توں ݙر ونڄے۔ ایندے جتنے وی لڳدے آویسے، اے بچہ ݙر کنوں ݙیکھسی نہیں، فقط اشارہ کریسی۔ وݙا آہدے کوشش کر متاں چولا لہا سڳدا ہوویں۔ آہدے میں چولا لہاوݨے، وت میں توں منہ کر کے چولا نہ لہیندا، وت میں توں کنڈ کج کے چولا لہیندا۔ آہدے منہ کر کے چولا کیوں نہ لہیندا؟ نکا رو رو کے آہدا کھڑے، اے جھڑکاں ݙیندا، میں توں ڳنڈھ نہیں کھلدی، میݙا دل ویندئی گھبراندا، اے جھڑکاں۔ کریندے رہو، سارے ماتم کریندے رہو، کریندے رہو، سارے ماتم کریندے رہو۔ نکا رو رو کے آہدا